لە حەدیثێکی تردا بەڕێزەکانم ئوبەی هاتە لای پێغەمبەری خوا عەلەیه الصلاة والسلام فەرمووی یا رسول الله إني أكثر الصلاة عليك من زۆر صلوات لەسەر تۆ دەدەم زۆر فكم أجعل لك من صلاتي کە شەو هەڵسامەوە بۆ نوێژ چەندێک سەڵەوات لەسەر تۆ بدەم؟ من دەمەوێ ئەم شەو بۆ نمونە سەعاتێک دوعا بکەم لەم سەعاتە چەندێکی سەڵەوات بێ لەسەر تۆ چکە وتمان هەر دوعایەک سەڵەواتی لەسەر بێ مەحجوبە. قال ما شئت پێغەمبەری خوا عەلەیهی سڵاو فەرمووی چەندێک خۆت حەز لێ ئەوەندە سەڵەوات لەسەر من بدە. قال الثلث سێیەکی دوعاکانم کە سەعاتێک دوعا بکەم 20 دقیقەی ڕێک کە سێیەکە بۆ سەڵەواتدان بێ لەسەر تۆ. قال نعم وإن زدت فهو خير فەرمووی باشە بەڵام تا زیاتر بێ خێرترە بۆ خۆت. قال النصف قال نعم وإن شئت وإن زدت فهو خير فەرمووی نیوەی دوعاکانم سەڵەوات بێت. فەرمووی باشە بەڵام تا زیاتر بێ خێرترە. قال الثلثين قال نعم وإن زدت فهو خير ئەی دوو بەشی دوعاکانم صلوات بێ لەسەر تۆ. فەرمووی زۆر باشە بەڵام تا زیاتر بێ خێرترە بۆ خۆت. قال فأجعل لك صلاتي كلها فەرمووی ئەی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام کەواتە دوعاکەم سەڵات بە مانای دوعایە دوعاکەی شەوم هەمووی دەکەمە سەڵاواتدان لەسەر تۆ ئەی پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسلام. پێغەمبەری خوا فەرمووی چی عەلەیهی سڵاو وسلام؟ قال إذن تكفى همك ويغفر ذنبك. فەرمووی دەی با مژدەت بدەمێ ئەگەر ئەوە بکەیت تۆ ئەوە دووشتت بە نسیب دەبێت. یەکەمیان تکفى همك ئەو هەم و غەم و مەشاکیلەی کە هەتە خوای گەورە لە کۆڵت دەکاتەوە. تکفى همك کەواتە لە میحنەتی دنیا و لە بەڵای دنیا ڕزگارت دەبێ، چونکە هەر بەڵایەک تووشی مسوڵمان بێت دەبێتە سەبەبی هەم و غەم و خەفەت خواردن. کە سەڵەوات لەسەر من بدەی زۆر ئەوە تکفا هەمەک ئەوە تۆ ئەیف ئوبەی هەم و غەمت نامێنێ و خەفەتت نامێنێت، کەواتە خوای گەورە مشکلەی دنیات لە کۆڵ دەکاتەوە، ئەمە دنیا بەختەوەر دەبیت. و دووەمیان ویغفر ذنبک و گوناه و تاوانەکانیشت خوای گەورە لێت دەبورێت، ئەمەشت بۆ قیامەتت، چونکە کە تۆ ڕۆژی قیامەت گەڕایتەوە لای خوا گوناهت هەمووی بوراوە خوای گەورە سڕیوێتیەوە، کەواتە تۆ بەختەوەریت و سەعیدیت، خۆشی دنیا و قیامەتت بە نسیب دەبێ، لە ناڕەحەتی دنیا و قیامەت ڕزگارت دەبێ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.